السلام علیکم گلیں چاروکاں، وش اتک کناں شمارا مئے مرچیگیں مراگش وشی سوب ءَ۔ امید کناں شما وش اتاں، خوش اتاں، شمئے وشی، شمئے خوشی برجا بہ بات۔ مئے بلوچ قوم، مئے بلوچ چاگرد، ہما چاگردانی ہوار نشتہ تیوگیں پاکستان ءَ، درملک ءَ، ہمایانی کہ ما وش بہ باتاں، خوش بہ باتاں، خوشی ءَ گرنچ بہ باتاں۔ مئے بلوچ چاگرد ءَ را کدی گرمیں گوات مہ لگات، ہر وہد سوب ءِ وشی سردی ساہگ ءَ بہ باتے۔ اللہ پاک ءِ رحمت شمئے سرا انچو نازل بہ بات، انچو نازل بہ بات کہ نودانی شنز۔ ہما مردم جو نادراہاں، اللہ پاک آیاں زوت ءَ صحت تندرستی نصیب بکن۔ ہما مردم جو جیڑہانی دیمپانی کنی، اللہ پاک آیاں زوت ءَ جیڑہ ہلاس بکن۔ آمین، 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 آمین۔ منی وشی وشی گلیں چاروکاں، انچو کہ شما زانیت، من شمئے وشی وشی میزبان ہما۔ بلے مئے مرچی کہ شما ہر وہدی زانیت، مئے مراگش انٹرسٹنگ بی جان، من ہستاں، منی گلیں چاروک ہستاں، وش ٹی وی ہستی، گڑا مراگش بھی وشی بیتی اور مئے گیسٹ بھی وشی بیتی۔ گلیں چاروکاں، مرچی بہ شما زیادہ وہد نزوراں۔ چیا اے گیسٹ ءَ شما پہلا بیتا، مئے مراگش اتکا بیتا۔ گڑا من شما زیادہ وہد نزوراں، من گوشی شما گیسٹ ءَ بچارے، شما وت پجا کردے کہ ماں تو کہ کلکے وینا۔ ہاں، اے ما پہلا دیتا۔ گڑا من دل ءِ جہلانکی چہ وش اتک کناں مرچی کہ مراگش ءِ گیسٹ، مہمان خصوصی وسیم احمد شاہ۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ چونے، جوڑے، وشے، طبیعت وشے؟ الحمدللہ، اللہ شکر، شما جوڑ وش اتاں؟ الحمدللہ، الحمدللہ۔ باز وش لگے تو اتکے مئے مراگش ءَ۔ تھینک یو، شمئے باز باز مہربانی کہ شما منا لوٹائیں تے دا گلیں چاروکاں پجے آرت نا، ما پمشکہ شمارا شما زیادہ وہد نزیراں۔ کم وتی باری ءَ مارا بگو، ہما نوکیں مردم جو ترا چارگیں آ کم سرپد بہ وتی بیک گراؤنڈ ءَ۔ منی نام سید وسیم احمد شاہ ایں۔ منی تعلق یک بینکنگ فیلڈ ءَ چہ، ما فیصل بینک لمیٹڈ ءَ چہ تعلق داراں۔ As a area operation manager من فیصل بینک ءِ اولڈ سٹی ایریا، یعنی کراچی سٹی ایریا جو قدیمی ترین علاقہ ایں، کیماڑی ءَ چہ گر تئی صدر تک، آ یہ اچھا۔ 22 برانچز آ منی انڈر ءِ توکا کاینت۔ آیانی آپریشنز ءِ معاملات، آیانی اسٹاف ءِ ہائرنگ وغیرہ معاملات اور تمام جو آڈٹ ءِ ایکٹیویٹیز وغیرہ ہیں، آئی ءَ ما سپروائز کناں، ہیڈ کناں، تئی ماشاءاللہ، 22 برانچز آنی فیصل بینک ءِ۔ ماشاءاللہ، چو اتکے بینک والا فیلڈ ءِ توکا، وتی شوق بیتا؟ اسٹارٹ ءَ ما جب انٹرمیڈیٹ کلیئر کو تو مئے والد صاحب ءَ وفات کو، ما ہما ٹائم ءَ تقریباً 17، 8 ایئرز ءَ بیتگ اتاں۔ تو ما ہما ٹائم ءَ چہ وتی ورکنگ فیلڈ اسٹارٹ کو۔ اچھا۔ اسٹارٹ ءَ ما ایز اے انشورنس ایجنٹ ما اسٹارٹ کو وتی کیریئر، 6000 روپی منی تنخواہ بوتا آ ٹائم ءَ۔ ہاں۔ ہمے انشورنس والا، اے بالکل، انشورنس بالکل، ہمے کار جو بینک کرے پشتا تا بالکل۔ چشی ہمے کم ہے، یہ کر دو، میں بالکل، یہ است کہ اسٹرگل کوتا تاکہ مئے سرا ایک اے بلیم مبی کہ پتے رند اے نشتہ بے روزگار نشتگاں اور اے ہچ نہ بالکل، کنگے۔ بالکل، بالکل۔ بالکل۔ تو مئے درو براتانی ماشاءاللہ، الحمدللہ مئے درو برات والد صاحب ءِ ڈیتھ ءِ رند درستانا وتی ایکٹیویٹی اسٹارٹ کو۔ مسترے برات منی ساؤتھ افریقہ ایں۔ آئی ءَ انی ریسنٹلی آئی ءِ وفات بیت یک کار ایکسیڈنٹ ءِ توکا۔ منا چہ، آئی ءَ چہ کستریں شاہ زیب شاہ ایں، آ بینک الفلاح ءِ برانچ منیجر ایں۔ وپا من استاں۔ منی فیصل بینک ءِ آپریشنز ءِ فیلڈ ایں۔ و منا چہ کسترے است احسان شاہ، بلوچی ڈاکومنٹری فلم میکر ایں۔ آئی ءَ ماشاءاللہ انٹرنیشنل فلم ایوارڈ بھی رستا۔ ماشاءاللہ، ماشاءاللہ، ٹھیک ہے۔ ماشاءاللہ۔ تو آ بھی انی وتی ہما شوٹنگ اور ڈائریکٹرز وغیرہ، ڈائریکٹنگ وغیرہ ایکٹیویٹیز ءِ توکا ماشاءاللہ، مطلب باز تو کل مردمانی گوش ایکٹیو فیملی بیک گراؤنڈ چہ ماشاءاللہ تو بلونگ کنے۔ گڑا تو والد صاحب ءِ بارے ءَ کم بگوش۔ والد صاحب ءِ تعلق چنتی ایکسائز پولیس ءَ چہ بوتا، ماشاءاللہ 18 گریڈ ءِ آفیسر بوتا۔ اچھا۔ تو 2004 ءَ آئی ءِ ڈیو ٹو کارڈیک اریسٹ آئی ءِ ڈیتھ بوت۔ ہمدا کارڈیو ویسکولر، اچانک شپے ٹائم ءَ طبیعت خراب بوتگ، گڑا ما ہاسپٹل ءَ ایڈمٹ کتیں۔ مئے والد صاحب علاقہ ءِ یک سماجی مردمے بھی بوتا اور یک سرکاری آفیسرے بھی بیتا۔ تو ہما ٹائم ءَ علاقہ ءِ یک، چیا کہ ما یک نوبل فیملی ءَ چہ بلونگ کنیں، بالکل۔ یک سید فیملی ایں، واپا آئی ءِ علاوہ مئے جو فیملی ایں، سیاسی تعلق بھی داری اور یک ادبی گھرانہ بھی ہستے مئے۔ مئے لوگ انچیں گھرانہ ایں کہ آنگو چہ پروفیسر صبا دشتیاری، پروفیسر نون میم دانش ءِ پیمیں مزنیں مزنیں ادیب و شاعراناں وتی عربی اور فارسی ابتدائی تعلیم زرتا۔ مئے گھرانہ آ پیمیں گھرانہ ایں۔ منی جو پیرک بیتا سید ملنگ شاہ ہاشمی، صوفی شاعر بیتا۔ بلوچی زبان ءِ توکا غزل جو متعارف کنائینوک بیتا، آ سید ملنگ شاہ ہاشمی ایں، آ منی پیرک ایں۔ بلوچی زبان ءِ پہلی خاتون شاعرہ جو گوشنتے نا، بانل دشتیاری، آ منی دادی ایں بلک ایں۔ واو، ماشاءاللہ، ماشاءاللہ، ماشاءاللہ۔ سید ظہور شاہ ہاشمی، سید ہاشمی، جو آئی ءَ بلوچی ڈکشنری تخلیق کتا، آ منی پپا ایں۔ واو۔ صحیح۔ سید نادر شاہ عادل، جو یک سینئر جرنلسٹ ہیں اور ایکسپریس اخبار ایڈیٹوریل پیج انچارج ہیں، بلوچی ادیب و شاعر ہیں، اردو کتابانی مصنف ہیں سید نادر شاہ عادل، آ منی مسترے چاچا ہیں۔ ماشاءاللہ۔ تو منی فیملی ماشاءاللہ یک ادبی گھرانے چے تعلق داری۔ منی چاچا بوتا سید امداد حسین شاہ، بھٹو صاحب ٹائما ایم پی اے بوتا، لیاری اچے پہلا ایم پی اے جو ما گوشی مرچی کی گلے چاروکا پورے مراگش بیک گراؤنڈ انٹرو دے گا چرا ہوتے۔ بالکل۔ جو منی چاچا بوتا سید امداد حسین شاہ، پیپلز پارٹی ءِ دورا لیاری ءِ توکا فرسٹ ایم پی اے منی چاچا سید امداد حسین شاہ بوتا، جب بھٹو صاحب ءِ پہلا دور بوتا۔ مطلب سب کچھ فرسٹ ٹائم، کسی ءَ ڈکشنری لکھتا، پہلا خاتون شاعرہ بیتا۔ بالکل۔ واو، مطلب کریئیٹو فیملی ہے۔ صحیح، صحیح، صحیح۔ نی جیسے اگر تئی دادا اور دادی دوئیں بالکل۔ شاعرہ اور مطلب چو کپل بلکہ لو میرج بیتا۔ نہ، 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 بالکل بھی نہ۔ جو منی جو دادا بوتا، آئی جنک منی، سمجھو پر دادا، پر دادا جنک بانل دشتیاری ہیں۔ اچھا۔ اچھا، اور بانل دشتیاری جو ہسبینڈ بوتا، اسرار عارفی، اردو شاعری بیتا۔ اچھا۔ اردو شاعری بیتا، اسرار عارفی آئی اور جرنلزم ءِ توکا ایک باز مزنیں نام ہے اسرار عارفی ہے۔ اگر مطلب پرانے شما ہرچ پڑا چیزی نہ چیزی کتا، بالکل۔ چاہے آئے فائننس بہ بی، چاہے آئے پوئٹری بہ بی، چاہے سیاست بہ بی، بالکل۔ ہرچ۔ انگا تک میڈیکل ذکر نہیں اتکا۔ نہ، میڈیکل، میں فیملی توکا کوئی ڈاکٹر نہیں ہے۔ نی جب تئی جنریشن کہتے نا، نی یک ڈاکٹری بیگ ضروری۔ انشاءاللہ۔ انشاءاللہ، کوشش ہمیشہ۔ ہرچ پڑیت کا۔ نی گڑا من گوشگے کہ ترا کوئی شوق استے شعر و شاعری؟ بالکل، وانگے بھی شوق ہیں اور کدی کدی موڈ بھی تو کچھ لکھاں بھی۔ واو، گڑا گلے چاروکا اے باز وشی چیزے میں واسطہ بیت۔ گڑا من گوشی میں مراگش ویسے بھی انی بندات بیتا، گڑا یک شاعری بھی بیت۔ یک چار بندے پیش کناں یا غزلے، تو چے گوشے؟ بالکل، بالکل۔ مہر ءِ پرشتگیں تیاب ءِ دارگ ءَ کایاں، من گڈی رندا تئی چارگ ءَ کایاں۔ گوشنت کہ تئی چم غالب ءِ دیوان انت، گوشنت کہ تئی چم غالب ءِ دیوان انت، من ہم ہمے دیوان ءِ وانگ ءَ کایاں۔ واہ، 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 گلے چاروکا باز زبردست، باز زبردست۔ کمشی تشریح بکن، چون لکھتا، کدی لکھتا؟ اے چنتی، اکثر ما سید ہاشمی ءِ اور بانل دشتیاری ءِ شعراناں واناں، صبا دشتیاری ءِ شعراناں واناں۔ تو آیانی شعرانی وانگ ءِ رندا کدی کدی من وتی شاعری پکا لگی۔ چیا آ باز یک مزنیں نام ءَ، بالکل۔ آ یک دیویکل رائٹر بوتگاں۔ بلے ہمایانی وانگ ءَ چہ کدی کدی شوق بی اور نندگ نندگ ءَ ما گوشنت کہ آمد، شاعری ءِ توکا یکے بی آورد جو تو وت تخلیق کنے، یکے کہتے آمد جو آٹومیٹکلی تئی مائنڈ ءِ توکا کہتے اور تو آئی ہما ٹائما نوٹ کنے۔ گڑا کدی کدی جو آمد بیاں نا، ما آورد ءِ کوشش نہ کناں۔ اچھا۔ جو آمد کاینت گڑا آئین ہما نوٹ کناں وتی کرا ڈائری ءِ توکا۔ جیسے اگر کوئی شاعر وغیرہ بنتی، ایشانی آبزرویشن، جیسے اگر تو وتی پوئٹری جو مارا سنائی، بالکل۔ ایشی تشریح جو من ایشی سمجھے، منی دماغ ءَ ہمے امیجنیشن بن گئی، ایشی تشریح ما کناں۔ بلے ہما جو شاعر دماغ ءَ چی بیتا، آئی ءَ ما کت نہ آئی ءَ کت نہ کنے۔ بالکل، آئی ءَ کت نہ کنے۔ نی ما لوٹیگے جو تو ای شعر گو مارا سنائی، ایشی چے تشریح کم مارا بگوش۔ یہ جو روزمرہ زندگی ہے نا، جو دوستی ہیں، بالکل۔ آئی جو کچھ خاندانی مراسم باں، آئی یک پل جو پروشگا بھی۔ بالکل، بالکل۔ صحیح ہے نا؟ آئی واسطہ ہستے کہ بھئی، ما یہ چنتی جو تیاب ہے، ایشی دارگا کایاں۔ صحیح ہے نا؟ ما بلکہ کوئی انچے یک رولے ادا بکناں کہ جو دو مردمانی بچا جو مہر ہے یا دوستی ہے، یک تیاب پروشگیں، ما آئی ءَ دارت بکناں۔ مطلب ایک برج بنائی جائے۔ ایک برج بنائی جائے۔ ٹھیک ہے۔ آئی علاوہ تئی چنتی من گڈی رندا تئی چارگا کایاں، نی میں آخری رندا بلکہ نصیب بیت ما تئی چارگا کایاں۔ صحیح۔ ٹھیک ہے نا؟ گوشنت کہ تئی چم غالب دیوان انت، کہ تئی چما گندے تو مردم گوشنت کہ تئی غالب دیوان ہے۔ کہ من ہم ہمے دیوان ءِ وانگا کایاں کہ منا بھی شوق ہے کہ میں غالبا بہ واناں۔ واو۔ اے ہما گپ یعنی اردو ایک شعر ہے نا کہ اپنی آنکھوں کے سمندر میں اتر جانے دے۔ بالکل۔ ہما والا حساب ہے کہ غالب دیوان ءَ ما بھی شا وانگ لوٹگے۔ بالکل۔ اے ہما گپے نا، میں یک جاگہ ونتگا کہ من استا یک پچے کتابے، بلے افسوس اشی کہ تو وانگ نہ زانے۔ ہاں، منی زند یک پچے کتابے، افسوس اشی کہ تو وانگ نہ زانے۔ ہمیشی نی ادا چی اے بلے باز کجا کجا چی جوڑینتا۔ اشی علاوہ دگہ کوئی یک مارا۔ یک غزل ہے۔ بالکل۔ من لکھتگا، یعنی منی اولی غزل جو فرسٹ ٹائم من لکھتگا۔ آئی ءَ شمارا سنائیناں کہ بالکل۔ نوں منی حال ءَ تو کیا را جست کنے؟ نوں منی حال ءَ تو کیا را جست کنے؟ برو درگیج منا تو اگاں شت کنے۔ واو۔ وتی بچکند ہم نزاناں کجا گار کتگ۔ وتی بچکند ہم نزاناں کجا گار کتگ۔ ملا منی حساب ءَ تو کجا کشت کنے۔ واو، باز زبردست۔ مہر ءِ راہ ءِ سرا اولی دل ہوں پرشتگ۔ مہر ءِ راہ ءِ سرا اولی دل ہوں پرشتگ۔ من ہم نزانت تو چہ چماں ہم کپت کنے۔ زبردست۔ کد کلاگ بستگ تو کدی شگان جتگ۔ کد کلاگ بستگ تو کدی شگان جتگ۔ من ہم رند ءَ ترا گوشتگ کہ دو گوشت کنے۔ زبردست، زبردست۔ ایشی اگر مارا تو تشریح بگوشے کم سرپدی مارا بدے ایشی باروا۔ چون اتکا سجنا چہ پہلا من ترا اے جست کناں، چون تئی پہلا غزل بیتا، چون اتکا تئی دماغا، چون نشتگی بیتی، اچانک اے خیال پیداکا ترا؟ اے ما چنتی کمو پرسنل بی۔ بالکل، اے نا، زیادہ پرسنل ہے نا، کمو۔ بالکل۔ تو یہ استے کہ کچھ ناراضگی بیتگے تا۔ آئی وجہ چہ گڑا اے چیز منی آئی ات کہ ما بالکل درستاں چہ وتارا کنارہ کناں۔ اچھا۔ اور بالکل دور رواں درستاں چہ۔ اچھا، اچھا۔ یعنی یک انچیں جاگہے ءَ رواں کہ کسے منی نہ گنا کانٹیکٹ کت بکاں اور نہ ما آیانی گنا کانٹیکٹ کت بکناں۔ تو ہمے زمانے سرا اے ما شاعری بنائے، چنتی ذہن ءِ توکا آمد اتکگا، گڑا اے ما پورا آہستہ آہستہ کمپلیٹ کتا۔ کدی لکھتا غزل؟ اے تقریباً 2016-17 آ۔ 2016-17۔ بالکل۔ مطلب ہما ٹائم ترا اکیلا روگی بیتا، نی تو چو برانچ سنبھالگ ہے۔ نی تو مگو نی مطلب روگی، تو برانچ کئے سنبھالی؟ برانچ علاوہ نی ماشاءاللہ فیملی وغیرہ ہستا، تو آئی بھی، میں چنتی آفٹر میرج نی ذمہ داری کو زیادہ اتکگا۔ نی ہمے گوشاں، انا، من رواں نا، منا کمو انی اکیلا بیگی، اکیلا یک کنڈے ءَ نندا۔ بالکل۔ اے برانچ تی پشت ءَ یلہ۔ تئی کوئی، جیسے داد ءِ کوئی غزلے ترا یاد ہے، شعرے اگر تو مارا داد ءِ غزلے، تئی بڑا مشہور آئیں کہ من مراں بازینے مرتا، بازینے کہ رندا منی۔ من مراں بازینے مرتا، بازینے کہ رندا منی۔ کسے نہ نندی ادا پاگ نہ بندی، راستی ءَ شما باور کنے۔ واہ، زبردست۔ سید ملنگ شاہ ہاشمی اور بڑا مشہور ایک یہ لوک گیت ہے، بلکہ تو یہ گوشے صوفیانہ شاعری ہے۔ بازے میں بلوچی سنگرانا گنگنائینتا بھی، تئی منت مدارے منی جیڈلاں، من بھی رواں دوستا وتی۔ اے بڑا بہترین آئیں، یکے تئی جاڑوک مروما منی دادا ءِ بازیں شاعر ونتگاں۔ تئی اشک سلام منی کارا نہ، تو سلامت بی بی، تو سلامت بی بی۔ اے باز فیمس ہے، بالکل۔ باز مشہور ہے۔ ترا کلی شعر و شاعری شوق، غزل وغیرہ، سنگنگ شوق نہیں؟ نہ، سنگنگ ءِ کدی شوق نہ بوتا۔ سنگنگ ءِ شروع سے شوق نہ بوتا۔ سنگر نہیں شمے فیملی ءَ؟ سنگر منی یک کزن بوتا، آ ابھی انی ساؤتھ افریقہ مطلب مقیم ہے۔ گلے چاروکا سنگر بھی در، بس ڈاکٹر نہیں۔ ڈاکٹر نہیں استے صرف۔ انی سید محسن شاہ یہ نام ہے۔ انی ساؤتھ افریقہ ہیں۔ اچھا۔ تو ساؤتھ افریقہ چہ پیسرا یہ ادا سنگنگ وغیرہ شوق بیتا۔ آئی سنگنگ کوتا ادا کراچی توکا۔ لیکن جب کراچی چہ ساؤتھ افریقہ شفٹ بیت، آئی رند آئی اے فیلڈ یل کت۔ اچھا۔ اے اگر تو مارا بگوشے، جیسے تو ماشاءاللہ انچو دیما اتکگے، تی فیملی انچو دیما اتکا، تو لیاری ءَ چہ بلانگ کنے؟ بالکل، لیاری ءَ چہ۔ منی ابتدائی تعلیم بھی لیاری ءَ گے۔ من وانتا لیاری ءَ چہ کجا چہ ونتا؟ لیاری ءَ چہ موسیٰ لینا ایک اسکول بیتا، الکریم اسکول۔ ہاں۔ الکریم ءَ چہ من میٹرک کتگا۔ اچھا۔ و پہ آئی رند انٹرمیڈیٹ ما گورنمنٹ کامرس کالج ءَ چہ کو۔ و پہ گریجویشن ما کراچی یونیورسٹی ءَ چہ کو۔ آئی رند پریسٹن یونیورسٹی ءَ چہ من ایم بی اے بینکنگ اینڈ فائنانس ءِ توکا کرتا۔ اچھا۔ جی۔ مطلب تو تی پڑھائی ءِ وانگ ءِ ساتھ ساتھ جاب کتا؟ جاب کتا، بالکل۔ انٹرمیڈیٹ ءِ رند ما تی جاب بھی اسٹارٹ کتگا اور منی ساتھ ساتھ پڑھائی بھی کنٹینیو بیتگا۔ اچھا۔ بالکل۔ جاب ءِ ترا فیملی ءَ گوشتے تو وت کتا؟ ما وت کتا۔ وت کتا۔ وت کتا۔ اچھا۔ چی، یکی بھی نا احساس ذمہ داری۔ آئی تحت کہ منا یاد ہے کہ جب میں والد صاحب ءَ وفات کو تو مئے چاچا مسترے سید نادر شاہ عادل، آئی ءَ مئے درو برات نندارینتا۔ آئی ءَ گو کہ جب تک شمئے والد صاحب زندگ بیتا، آئی ءِ چاروں نیمگا مردم بوتگاں۔ بالکل۔ لیکن والد صاحب ءِ رونگ ءَ رند شمئے کرا کس نہ۔ شمئے چاریں براتانا وت وتی پادے سرا اوشتگی، بالکل۔ وت وتی کیریئر بنائینگی۔ بالکل۔ تو ہما چاچا ءِ ہبر ذہن ءِ توکا نشت، گڑا آئی ءِ رند سمجھو نان اسٹاپ ما لگتے وتی محنت ءِ توکا۔ نی گڑا جیسے تو گو کہ ما انشورنس، بالکل، ایجنٹ بیتگاں۔ انشورنس ءَ کار کتا، گڑا اودا چہ چو دیما اتکے؟ انشورنس ایجنٹ اے بوتا کہ بڑا ٹف جاب بوتا۔ چیا مردماں مارا دیستا تتکگاں کہ اچھا۔ پدا کہ ہما گوشن بلوچی ءِ توکا اونے ورگا۔ بالکل، ما وت بینکر ہمیں انچوش تچے۔ بالکل۔ تو ہمیں آ بوتا کہ انشورنس بڑا ٹف جاب بیتا، بلے محنت کتا۔ محنت کتا گڑا منا جوبلی انشورنس چہ بینک اشورنس آفیسر آفر اتک۔ اچھا۔ تو جوبلی انشورنس ما جوائن کو تو آنگو چہ منا یک برانچ دیگ بیت کہ بھئی تو اے برانچ ءِ توکا نندے ہمدئی انشورنس سیل کنے۔ یعنی ترا ڈنا وزٹ کنگے ضرورت نہیں۔ اچھا۔ ہمکا برانچ ءِ کسٹمر کایاں ترا ہمودا۔ اچھا۔ جب برانچ ءِ توکا نشتاں تو ہما سکگ ءِ یک جنون بوتا منا۔ بالکل۔ تو مردمانی جو ہمکا بینکنگ ءِ کار بوتگا ما آنی توکا انوالو بھی بیتاں۔ اچھا۔ آہستہ آہستہ منا کمو تجربہ بوت۔ تجربہ ءِ رند گڑا منا ایم سی بی بینک ءَ آفر کو ایز اے کیشیئر۔ ما وتی یعنی بینکنگ فیلڈ ءِ جو فرسٹ جاب بوتا منی ایز اے کیشیئر بوتا۔ As a cashier. As a cashier ما 2013 ءَ ایز اے کیشیئر ما جوائن کو۔ 2013 ءَ چہ 2015 تک ما فیصل ایم سی بی ءَ بیتا۔ پہ ایم سی بی ءَ چہ ما سوئچ کو وتی فیصل بینک ءَ۔ آنگو بھی ما ایز اے کیشیئر جوائن کو۔ لیکن بابا کیشیئر ءَ چہ ما ترقی ءِ منازل طے کنان، سپروائزر، سپروائزر ءِ رند آپریشن منیجر، آپریشن منیجر ءِ رند مرچی ما ایریا آپریشن منیجر آں۔ ماشاءاللہ۔ مطلب ہمیشی نا کہ مردم گوشا کہ کوئی بھی کام جو سے بالکل، کسان، ہچ کسان نہیں۔ کسان نہیں۔ بالکل اگر بھی تو نہیں۔ بچار۔ کارے تو اگر تو ہما یک ذہن کے لوگ کیا سوچیں گے، ہم اگر لوگ کیا سوچیں گے والا کہانی ایر کنے تو کدی بھی کامیاب نہ بے۔ بالکل۔ ہمے چیزے نا کہ ہمے چیز نا چار مردم چی سوچا چی گوشاں۔ بالکل۔ چاریں مردم مائی ہچ نہ گوشی۔ بالکل نہ ہچ نہ گوشی چاریں مردم۔ حالانکہ ہما چاریں مردم بھی ہمیں کنفیوژن ہے تو کیا کہ لوگ کیا سوچیں گے۔ ہما آ بھی گوشے، گوشگے کئے؟ گوشگے کئے؟ آخر گوشگے کئے؟ کجا بھی چاریں مردم۔ باقی تو مارا بگو کہ جیسے لیاری ءَ انچو حالات وغیرہ خراب بیتگاں۔ شما جیسے باز لیاری مردم نقل مکانی کتا شتا بیتا۔ شما بھی ہمیں سچویشن اودا بیتگے یا شفٹ وغیرہ کتا؟ ہن نہ، ما شفٹ نہ کتگے۔ اچھا۔ ما الحمدللہ چنتی تئی جو یک یعنی سیاہ دور لیاری ءِ توکا گوست، آئی ءِ مقابلہ کتگیں۔ ٹھیک ہے، چیا ما چاہے غلطیں مردم بیتگاں، چاہے صحیح مردم بیتگاں، آئینا خبر بیتا کہ اے جو فیملی ہے، اے کوئی رانگ ایکٹیویٹی ءِ توکا نہ ایں، اے وتی کار ءِ گنا کارداراں، ایشانی یک سوشل ایکٹیویٹی ہے یا یک تعلیمی ایکٹیویٹی ہے۔ اچھا۔ بالکل، آئی ءِ رند اے چنتی ورکنگ فیلڈ والا مردماں وتی کارا رواں، کارا چہ لوگا۔ تو مئے انوالومنٹ ہی کوئی انچیں مردمی ءَ گوں نہ بوتا کہ مارا چیزے خوف بہ بی یا ڈر بہ بی بالکل۔ کہ مارا کوئی نقصان پجی۔ بالکل، بالکل، بالکل۔ تو الحمدللہ ما جب اے سیاہ دور بھی گوازینت اور الحمدللہ جب اے نوکیں یک روشنی پیدا کے تو انشاءاللہ مئے کوشش ہیں اور امید کنے کہ جو لیاری ءِ جو بیڈ امیج ہے، آ نی یک پازیٹیو امیج ءِ توکا کنورٹ بہ بی۔ باز کنورٹ بیتا گما گپ بجنی، باز کنورٹ بیتا۔ نی تو من اے بگوش کہ تو چو وش و شعر و شاعری کرنے تو وتی کوئی کتاب لکھگی نہ سوچتا؟ انا۔ انگت چیا؟ اے چیز چیا؟ ما ترا پیسرا بھی گونا کہ یک انچیں فیملی ءِ گونا تعلقی منی کہ سید ءِ شعراں وانا، بانل دشتیاری ءِ شعراں وانا، صبا دشتیاری ءِ شعراں وانا، تو آئی ءِ شعرانی دیما منی شعر پکا لگا۔ حالانکہ لکھتا باز ما، بلے کوشش کنا کہ ما جب ارادہ بلے بھی۔ جب تو یک چیزی سر یقین نہ کنے، گڑا آ چیز چون سرجم؟ بالکل، بلے انگا ارادہ نہیں۔ چیا ما یک چیزے اگر فیصلہ کنا تو ہما سوچ سمجھ کے نا کہ آیا کہ اے جو شعر آں یا غزل آں، اے آیا کہ یک کتابی شکل اختیار کت کنا بھی نا۔ مزنیں مزنیں استاد نشتگاں، آیانی گونا مشورہ کنگ کپی۔ بالکل۔ آیانا پیش دارینگ کپاں، آئی ءِ رندی۔ اچھا، شر تو من اے بگوش، تئی پسندیدہ شاعر کئے؟ پسندیدہ شاعر بلوچی ءِ توکا تو سید ظہور شاہ ہاشمی، آئی ءِ پیمیں شاعر منی خیالا بلوچی زبان ءِ توکا آ یک باز مزنیں نامے۔ غزلے بہ بی یا شعرے بہ بی؟ آئی ءِ غزل ایں کہ من پدا کجا چہ بیاراں، ہما گوستگیں بہاراں۔ دل ءِ سول باز گیریں، دگہ دل ما کجا چہ بیاراں۔ واہ واہ۔ منا بل کہ سر جنانا وتی آنولے شوازا۔ منا بل کہ سر جنانا وتی آنولے شوازا۔ اچھا، ذہن چی کوئی مسئلہ نہیں، کوئی مسئلہ نہیں۔ سید ایک باز ایک مزنیں نامے سید۔ اور آئی ءِ مقابلہ منی خیالا انگت تک، گل خان نصیر ءِ رند اگر سید اتکا تو سید انگت، اچھا۔ چیا سید یک مردمی جب گوادر ءِ توکا یک اسٹیچیو بہ بنی، مین چو ایئرپورٹ روڈ ءِ سرا، تو آئی ءِ قدر و قیمت ءِ اندازہ مردم وت کت کنا کہ بالکل۔ چکا مزنیں شخصیتے بوتا۔ باقی تئی صبا دشتیاری ایں، اردو شاعری ءِ توکا چنتی تئی غالب ایں، میر تقی میر ایں، قتیل شفائی منا سک دوست ایں۔ غالب اور میر تقی میر ءِ نام اشکا من اچ تئی اردو ءِ پیپر یاد پیدا۔ میٹرک ءِ۔ بالکل۔ بس۔ مردم باز آ بیتگاں، تئی کنفیوز بھی بیتگاں، ایشی شعر و شاعری ءَ چہ۔ بلے منی خیال ءَ جو تئی میٹرک ءِ اردو ءِ جو توکا شعر و غزل آں، آ تو باز ایزی، یعنی یک جو عام اور فہم زبان ءِ توکا جو اردو لکھتا، ہما لکھتگا۔ ما گوشگے کہ مئے گیسٹ اور منی واسطے چائے بیارتے تو میں شعر و شاعری کنی، شعر و شاعری میں چائے بھی مارا لوٹی تھی۔ بالکل، بالکل، چائے بھی کارگ بیتی مئے واسطہ، ما گوشگے چائے واسطہ، چائے بھی کارگ بیتی۔ نی تو من اے بگوش کہ تو گو کہ نی تو من بگوش نا، تو غالب ءِ نام گے، نی من وتی اردو ءِ پیپر یاد ات، نی غالب ءِ کوئی شاعری بھی بی۔ غالب ءِ شاعری۔ تو شاعری ءِ سوچا کہ میں چاہ بھی کھایا۔ چلے ٹھیک ہے۔ غالب ءِ ایک غزل یا دو سے شعر سنائے نا ذرا۔ کچھ تو کہیے کہ لوگ کہتے ہیں، کچھ تو کہیے کہ لوگ کہتے ہیں، آج غالب غزل سرا نہ ہوا۔ واہ، واہ، واہ۔ درد منت کشے دوا نہ ہوا۔ غالب ءِ آ شعر منا سک دوست ہے جب کہ غالب ءِ نام کہتے ہیں نا، ڈائریکٹ یہ والا لائن کہ اے دل ناداں، تجھے ہوا کیا ہے؟ آخر اس درد کی دوا کیا ہے؟ ہم ہیں مشتاق اور وہ ہیں بیزار، یا الٰہی یہ ماجرا کیا ہے؟ تو غالب واقعی غالب ہے۔ غالب واقعی غالب ہے۔ غالب ءِ علاوہ تو نام گیت میر تقی میر ہے۔ بالکل۔ منی چاہ واتکا، منی گیسٹ چائے بیارتا۔ چائے واتکا نی، چائے میں اوشا کوئی شعر و شاعری میر تقی میر ہے۔ میر ہے۔ تو میر ءِ یا غزل کہ سحرگاہ عید میں دور صبو تھا، پر اپنے جام میں تجھ بن لہو تھا۔ واہ۔ غلط تھا آپ سے غافل گزرنا، غلط تھا آپ سے غافل گزرنا، کہ پیراہن میں ہر جاگہ رفو تھا۔ باقی میر ءِ تئی بڑا مشہور غزل ہے، جو دکھائی دیے کہ بے خود کیا ہمیں آپ سے۔ منی پرسنلی منا باز زبردست۔ بالکل، منا سک دوست بھی ہے۔ سک، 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 سک۔ اگر بی بی ہمیں والا غزل، چائے واتکگا، چائے جی اور غزل ہمارا بگو۔ گلے چاروکا شما بھی اگر صوبے سری، شما بھی چاہ ورتا اور غزل اشکنتا۔ دکھائی دیے کہ بے خود کیا، ہمیں آپ سے ہی جدا کر چلے۔ پرستش کی یہاں تک کہ ہے بت تجھے، سبھی کی نظر میں خدا کر چلے۔ واہ، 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 واہ۔ میر ءِ سرا یک فلمے بنتگا، ماہ میر، پاکستانی فلمے۔ اچھا۔ منا چارتا، ای فلم چارتا تو؟ ای فلم ءِ بارے مارا کمی بگوش، میں فلم نہ چارتا۔ فہد مصطفی فلم ہے۔ تو میر ءِ زندگی ءِ سرا بڑا بہترین فلم بنائینتا، ماہ میر ءِ نام ءِ سرا۔ اچھا۔ تو اگر میر ءِ زندگی ءِ بارے ءَ کسی ءَ زانگی ہیں تو یہ فلم ءَ لازم بچارے۔ اگر تو مارا می فلم ءِ کمو خلاصہ بگو، چی چارتا چی؟ یعنی یک نوجوانے بی، آئی ءَ چنتی میر ءِ یک کتابے ملی، میر ءِ زندگی ءِ بارے ءَ۔ تو آ میر ءِ زندگی ءِ بارے ءَ جب وانگ ءَ اسٹارٹ کنتے، تو یعنی میر آئی ءِ توکا پتری، ہمیں اچھا، یعنی آ وتارا میر تقی میر سمجھگ شروع کا۔ اچھا، تو وتی سرا حاوی بالکل، حاوی کنتے میر ءَ۔ اچھا۔ تو میر ءِ زندگی ءِ سرا ہمکا جو حالات آ نا، ہمائی، ہما چیزاں امیجن کا وتی توکا۔ اچھا۔ ہاں، جو آئی ءِ گرل فرینڈ بی، آ وتی میر ءِ گرل فرینڈ سمجھی اور آئی ءِ سرا شعر و شاعری کنگ اسٹارٹ کنتے۔ تو ہما مغلیہ دور ءِ جو سجے عکاسی کتا، تو بڑا بہترین فلم ہے۔ اچھا۔ بہت ہی بہترین فلم ہے۔ تو انگت تک چچو غزل اور شعر و شاعری لکھتا وتی شعر؟ ما تقریباً منی شش چہ ہفت غزل آں ما لکھتگاں۔ اچھا۔ اور آئی علاوہ منی کسانی کسانی پربنداں، چاربنداں اور کسانی کسانی شعر آں۔ گڑا مارا سنائین مرچی کہ ما گوشی ما چائے بھی اتکگا، گلے چاروکا بھی وتی چائے زرتگا۔ منی اللہ ناشتہ بھی کنگے صوبے سرا۔ گڑا شعر و شاعری اش کنی۔ یک شعرے کہ منی تانائی ہے دیوانہ وسیم، منی تانائی ہے دیوان ءَ وسیم کد ساہگ گپ کنت، کدی تانائی گوشیت۔ واہ، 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 واہ۔ واہ، زبردست۔ گل چاروکاں، ما وتی چاہ آرتاں، ہما مردمانی چاہ تیار نہ، شما وتی چاہ ءَ بروئے تیار بکنیت، چیا نوں وہد بیت یک گونڈوئی بریکے، بریک ءَ زوری، بریک ءَ پد وتی مراگش ءَ برجاہ کنیں، گڑا پدا مئے ہما غزل، شعر و شاعری شروع باں۔ انوں وہد بیت یک گونڈوئی بریکے۔ وش اتکے گل چاروکاں، منا امید ہے کہ شمئے چاہ تیار بیتا، بلے مئے چاہ ہلاس بیتا، بلے کوئی بات نہیں، منی کرا کمو چاہ ہستی، شعر و شاعری اش کنی، چاہ وراں کنی، شما وتی چاہ وراں کنے تا۔ نی گڑا تو منے اے بگوش کہ تو بلوچی مارا وتی شاعری سنائیں، غزل سنائیں، اردو شاعری کو کچھ لکھے تا انٹرسٹ آتے؟ اردو شاعری وانگ ءِ بڑا شوق ہے۔ اردو شاعری بھی میں بڑا شوق ءِ سرا وانا۔ کدی کدی، یعنی ہما گوشنتے کہ طبع آزمائی اردو ءِ توکا۔ ہاں۔ تو کوشش کنے آئی ءِ لکھگ ءِ، یک دو چیز لکھتگاں، بلے کدی کسی ءَ سنائینتگاں نہ۔ گڑا مرچی ما گوشی کہ میں وشی وشی گلے چاروک ءَ جو مارا باز عزیز ءَ وتی گلے چاروک جو مارا چار ءَ نشتگ ءَ گندگیاں۔ گڑا ما جو تو لکھتگاں، موشم پہلا رندا تو میں گلے چاروک ءَ نہ بسنائی۔ یک غزل ہے کہ ویسے بھی تو پہلے کم نہ تھی اپنے گھر کی دھوپ، کچھ اور دے گئی ہوا رہگزر کی دھوپ۔ واہ۔ کیا جانے کیا منظر دکھائیں یہ گرمیاں، ڈسنے لگی ہے ذہن کو خوف و خطر کی دھوپ۔ یہ اور بات ہے کہ تبسم میں ٹال دیں، یہ اور بات ہے کہ تبسم میں ٹال دیں، لاہی ہوئی ہے یہ بھی اسی چارہ گر کی دھوپ۔ واہ، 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 واہ۔ یہ میری بیٹی پیدا ہوئی تھی تو اس پہ ایک شعر میں نے لکھا تھا کہ سایہ خدا کا سر پہ رہے تو جہاں رہے، سایہ خدا کا سر پہ رہے تو جہاں رہے، حصے میں میرے آئے تیرے عمر بھر کی دھوپ۔ واہ، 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 بہت زبردست، بہت زبردست۔ یہ ٹھیک ہے گھر بیٹھ رہے ہیں عافیت کے ساتھ، یہ ٹھیک ہے گھر بیٹھ رہے ہیں عافیت کے ساتھ، لو سخت ہے بہت مضر ہے در بدر کی دھوپ۔ ڈھلتے ہیں لفظ شعر کے پیکر میں اب وسیم، ڈھلتے ہیں لفظ شعر کے پیکر میں اب وسیم، موسم کی طرح گرم ہے فکر و نظر کی دھوپ۔ واہ، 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 باز زبردست، باز زبردست۔ تی بیٹی انی چچو سالے گی؟ 3 سالے گی ماشاءاللہ۔ 3 سالے گی ماشاءاللہ۔ عرفہ نام انت۔ عرفہ۔ گڑا عرفہ بیٹا تی ابو تی واسطہ باز، ابا گوشی؟ ہاں، بابا۔ ابو؟ بابا۔ بابا۔ تی بابے تی واسطہ باز وشی شعری لکھتا۔ اور جب تو مزن بے ترا پتہ چلی شعر مطلب چی ہے۔ اور میں لوٹاں کہ تو یہ شعر کا من تشریح بے کا مارا بگو۔ جب تی بیٹی مزن بی، اگر تو یہ پروگرام ءَ پیش دار، من شتگاں، جب من تئی سر جو شعر لکھتا، من پہلے ہی وش نیوز پروگرام ءَ سنائینتا۔ سایہ خدا کا سر پہ رہے تو جہاں رہے، یعنی تو ہر جاگہ بہ بئے، تئی سرا خدائے سایگ ہر وقت بہ بی، ترا کدی کوئی پریشانی، ترا کدی اللہ غم مداں، اللہ ترا کوئی بھی مصیبت، آزمائش توکا مکاں۔ تئی ہمکا بھی مصیبتاں، تئی غماں، حصے میں میرے آئے تیرے عمر بھر کی دھوپ۔ یعنی تئی ہمکا مصیبتاں، تئی ہمکا آزمائش باں، تئی سرا ہمکا مشکل گھڑی کاینتے، آیانا اللہ سجے منی سرا دور بدانتے، بلے تئی سرا چوشے آزمائش کدی زندگی ءَ بھی مباتاں۔ ہمے گوشاں نا کہ پت ہمے لوٹی کہ جو کسانی بیبی ءَ، چاہے کسان بہ باں، چاہے مزن بہ باں، آئینی واسطہ آئینی چوک یک برابر ءَ پت بہ بی، چاہے مات بہ بی، اوشی کدی ہمے گوشاں نا کدی آئینا گرمیں گوات بھی گرمیں گوات ملگا۔ بالکل، باز زبردستی پوئٹری اش کنی نا، ایشاں رونگٹے کھڑے ہونا۔ اور جب تی جنک مزن بئی، منی قدا کہتے نی شعر ریالٹی ای غزل اور جو تو شعر لکھتا ہے، ایشی مطلب سمجھا کہتے کہ چی یہ۔ باز بہتر۔ ایشی علاوہ دیکھے تو لکھے تو یک اردو میں تو انی تقریباً 3، 4 روچ پیستر یک نظم ہے، اچانک ما یک مستی ءِ موڈا منی، تو ما مستی ءِ موڈ ءِ توکا یک اردو نظم ہے ما لکھتگا، آئی ءَ شمارا سنائیناں، صبر۔ گڑا باز بہترین، 3، 4 روچ پیسر گلے چاروکا یک نظم لکھتا، گڑا آ بھی مئے مرچی کی مراگش ءِ توکا۔ بلے کہ ما شرارتی نظم ہے۔ ایک نک چڑھی سی لڑکی رستے میں مل گئی تھی، نخرے وہ اس کے توبہ، مغرور سی تھی گویا۔ شرم و حیا کا پیکر گھبرا رہی تھی مل کر۔ گہری سی اس کی آنکھیں، کچھ شوخ سی ادائیں۔ مجھ سے ہوئی ہوں یوں گویا۔ رستہ جو تم نے روکا، کمزور نہ سمجھنا، حد سے کبھی نہ بڑھنا۔ توڑا جو دل تمہارا، تم خود بھی رو پڑو گے۔ ہے آج جو میسر، ہے آج جو میسر، اس کو بھی کھو ہی دو گے۔ واہ، واہ، واہ۔ اے نی شیا من گوشی، سے چار روچ پیسرا۔ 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 چو اتکئی دماغا؟ اے بھی پرسنل رو گئے۔ نہ، نہ، اے پرسنل نہ رو گئے۔ اے ما چنتی یک ناول وانگ ءَ تو، بند کواڑ۔ تو آئی ءِ توکا یک چنتی جملے لکھتگا، تو یک کہانی لگ گیا، گڑا تو یک جنکے آ، یک بچکی ءَ گوں فرینڈشپ بھی آئی ہے۔ اچھا۔ صحیح ہے، تو آ بچک آئی ءَ گوں کچھ نازیبا آ کنتے تو گڑا آ جنک آئی ءَ یہ لفظا گوشی کہ، اچھا۔ اپنی حد میں رہیے۔ ٹھیک ہے، ورنہ جو میسر ہے، اس سے بھی ہاتھ کھو دو گے، اس سے بھی۔ بالکل۔ بالکل، جو میسر ہے، اسے بھی کھو دو گے۔ تو گڑا آ چیز منی ذہن ءَ ات، تو ما ہمے شرارتی موڈ ءِ توکا اے پورا نظم بنائے۔ انا باز وش لکھتا، اے سمجھا نہیں تھی، باری شاعرانی دماغ کجا کجا نشتگا۔ جیسے اگر ما کوئی چیزی چارگیں، جیسے ادا میں وشی لیمپ ہی، بالکل۔ میں لیمپ چارگیں، لیمپ شر رہی، گولڈن کلر کی، بلے شاعر ایشی چاری روشنی چمکتے، بارے چمکتا دمکتا بارے چی چی۔ ایشانی یک چارگے نظریہ بالکل، دگری۔ بالکل۔ ایشی علاوہ جیسے منی دماغ ءَ یک سوال گردش کنگی، اگر ما بگوشاں کہ شمے فیملی بیک گراؤنڈ ماشاءاللہ، وانگ زانگ ءَ چی باز شریں، شمارا فیملی سپورٹ بھی ملتا۔ ہما گپ جنے کہ انو لیاری اور ملیر ءِ جو نودربراں اور ورنا ہاں، آیاں نا کھیل وغیرہ طرف زیادہ راغب کنگی آں کہ مطلب شما اسپورٹ ءِ توکا شر تا۔ اسپورٹ استے لیاری ءِ توکا، ملیر ءِ توکا، بلوچ چیمپئن ءَ ضروری نہیں ہے اسپورٹس بھی بھی، باقی چیز بھی استا، سنگنگ بھی کنا اور ڈانس بھی استی، فلم میکنگ بھی استی۔ بلے ایشی کہ اے درسیں چیزاں چی آ کنگ ءَ آں اور ایشاں ہمے چیز ہی پورا وتی زند سمجھتا۔ آ وانگ زانگ ءَ چی پشت ءَ پیداک آں۔ ایشی بابت ءَ تو چے گوشے؟ چی اگر ما گوشے اسپورٹس اے یک فزیکل ایکٹیویٹی، تو ایشی ما وتی وانگ زانگ ءَ بھی برجا بکن۔ اے اصلا یک کانسیپٹے بیتا کہ قیام پاکستان ءَ چہ پیشتر اور پاکستان ءِ قیام ءَ رند بھی، تو ہما ٹائما کچھ ڈپارٹمنٹل کلبز وغیرہ بیتگاں۔ تو آئینا باقاعدہ پلیئرز ہائر کتگاں، آئینا سیلری وغیرہ داتا، ٹھیک ہے۔ تو آئینی جو یک فزیکل ایکٹیویٹی بھی بیتا، اور ما گوشاں کہ میں بلوچ جو ہستا نا، بائی برتھ اسپورٹس مین آں۔ آئینی توکا اللہ تعالی ءَ قدرتی ٹیلنٹ داتا کہ چاہے آ سائیکلنگ ءِ نیمگ ءَ رواں تو آ بہترین سائیکلسٹ بنا، آ باکسنگ ءِ نیمگ ءَ رواں آ بہترین باکسرز بنا، آ فٹبال ءِ نیمگ ءَ رواں آ بہترین فٹبالر بننتے۔ بلے آ دور پیسرگے دور الگ بوتا، ہما ٹائم آئینا انسینٹیوز رستگاں، آئینا سیلری رستگاں۔ مرچی ڈپارٹمنٹل فٹبال یا ڈپارٹمنٹل کلبز وغیرہ نی کانسیپٹ ختم بوتا۔ ٹھیک ہے۔ نی میں جو بلوچ قوم ہے، چاہے ملیر بہ بی، چاہے لیاری بہ بی، آئینا تعلیم یافتہ نوجوانانی ضرورت ہے۔ بالکل۔ تاکہ آ وتی سوشل لائف ءَ بزانا کہ میں سوشل لائف چے پیما گوزی، میں رہن سہن طریقہ چینج بیگ لوٹانی، مارا جو موجودہ دور ہیں، جو انی جو ہما گوشے نا جدید دور کے تقاضوں کے ساتھ، جو جدید دور تقاضے ہیں، مارا ہمائنی مطابق الگ لوٹی، آئی ءِ واسطہ جو فرسٹ اسٹیپ ہے، آ تعلیم ہے۔ بالکل۔ تعلیم ءِ بغیر تئی توکا شعور نہ ہے۔ تعلیم، اگر ترا شعور لوٹی، اگر ترا دنیا زانگی ہے اور اگر تو دنیا ءِ گونا مقابلہ کنگ لوٹے تو آئی ءِ واسطہ تئی تعلیم لازمی ہے۔ میں فیملی ءَ یا میں والد صاحب ءَ کدی میں تعلیم ءِ گونا سمجھوتا نہ کو۔ اگر مرچی ما یک پوزیشن ءِ سرا نشتگیں، ما نشتگو یا منی برات نشتگاں یک پوزیشن ءِ سرا، تو آئی ءِ بنیادی وجہ صرف اور صرف تعلیم ہے۔ اگر میں کرا تعلیم مہ بوتیں تو مرچی ما اے نوکری یا ایکا چنتی اعلیٰ عہدہ سرا مرچی نہ نشتگاتے۔ تو تعلیم یک بنیادی میں، یعنی ترقی ہے، ترقی کنگے جو پہلا سیڑھی ہے، آ تعلیم ہے۔ تو ما وتی بلوچ نوجواناں، چاہے آ لیاری ءَ بہ باں، چاہے آ ملیر ءَ بہ باں، اسپورٹس بکنے، ما شمارا اسپورٹس ءِ گونا منع نہ کنے، آ یک ہیلتھی ایکٹیویٹی ہے، آ تئی فزیکل ایکٹیویٹی ہے، آئی ءَ جاری بکنے، بلے ساتھ ساتھ شمے تعلیم بھی کنٹینیو بیگ لوٹی۔ ما بلکہ اے ترجیح دیاں کہ تعلیم ءِ سرا شما اسپورٹس ءَ فوقیت مدیے، بلے اسپورٹ ءِ سرا وتی تعلیم ءَ فوقیت بدیتا کہ ہما جاگہ تعلیم ہے، آنگو اسپورٹس نہ ہے۔ چیا ہمیں تعلیم جو ترا باندا دیما، اور تئی اسپورٹس ءِ توکا بھی مرچاں تعلیم، نوکری ءَ آ کاینتے چنتی، مئے وتی، ما ٹرینی بیچ ہائر کنیں، یعنی فریش گریجویٹس آنی۔ تو ما اکثر واٹس ایپ گروپس وتی فیس بک ءِ پوسٹ ءِ سرا لگائیناں کہ منا اولڈ سٹی ایریا، گارڈن، گولیمار، لیاری ءِ نوجوان لوٹاں گریجویٹ، فریش گریجویٹ، اچھا۔ جو مئے بینک ءِ توکا آئین مینجمنٹ ٹریننگ ءِ پروگرام ما آ بکنیں۔ تو مشکل ءَ چہ منا پنچ سے شش سی وی ملی اور آئی ءِ توکا سے ءَ چہ چار فیمیل اسٹاف باں۔ تو منا اے چیز ءِ بڑا افسوس بی۔ حالانکہ ما، جو مئے باسز آں، نشتگاں مزنیں مزنیں آئی سرا، آیانی وتی کہنا ہمیشہ کہ یار، تمہارے لیاری کے اور خاص طور پہ اولڈ سٹی کے ایریا کے لڑکے بڑے محنت کش لوگ ہیں۔ بالکل۔ ان کو جتنا کام کرواؤ نا، یہ لوگ اتنا کام کرتے ہیں۔ بالکل۔ لیکن مجھے افسوس اس بات کی ہوتی ہے کہ جب ہم کوئی ایڈورٹائزمنٹ کرتے ہیں تو اس طرف سے کوئی رسپانس نہیں آتا۔ اس چیز کا ہمیں، یہ منی باسز گوشنتے کہ ہمیں اس طرف سے وہ نہیں آتا۔ کیونکہ آیانی گوشگ ءِ مقصد ایش کہ یار ما چنتی تئی اقرا یونیورسٹی ءِ بچکانا چست کنے، ما ماجوزا چے بچک چست کنے، ما آئی بی اے چے بچک چست کنے، آ سالے کار کنا تچاں۔ بالکل۔ آ صرف وتی ایکسپیرینس گین کنگ ءِ واسطہ کایاں، وتی ایکسپیرینس گین کناں، ما آیانی سرا اکا خرچہ کنے، اکا محنت کنے، سالی ءِ رندا تچاں۔ بلے تئی اولڈ سٹی اگر ایریا گوشے نا، بلوچ ہمشی ایمانداری والا، بالکل۔ ما اتکگی بس ہمدائی بہ بی۔ بالکل۔ تو آیانی بھی ہمیں گوشیں کہ یار جی تئی اولڈ سٹی ایریا بچکاں نا، ایشانی عادت ہے کہ یک جاگہی ءَ کاینت، گڑا ہمود ہمائی ءَ باں۔ بالکل آؤ۔ یعنی اسی کا ہو کے رہ جانا۔ تو آیانی بھی ہمیں ترجیح، بلے افسوس ہمیش کہ آ نیمگا چہ مارا رسپانس نہ ایتے۔ ما لیاری ءِ نوجواناں، شمئے ملیر ءِ نوجواناں، ایشانا اے میسج دیگ لوٹاں کہ یار شما پرائیویٹ سیکٹر ءِ نیمگا بیائے، پرائیویٹ سیکٹر ءِ نیمگا فوکس بکنے، اے سرکاری نوکری ءِ آسرے ءَ وتی کیریئر ءَ تباہ مکنے تاں وتی عمر ءَ مگوازینے۔ منی کرا بچک کاینت، گریجویٹ آں، ماسٹرز آں، بلے اوریج آں۔ ما اینا جست کناں کہ یار اکا ٹائم تک شما کجا بیتگے تو منا دیما چہ جواب دی، اے سرکاری نوکری ءِ آسرے ءَ ما وتی کیریئر تباہ کتے۔ اچھا۔ حالانکہ ٹیلنٹڈ مردماں۔ منی کرا انچیں انچیں بچک کاینت، جو کراچی سٹی ءِ گاں، جو مین سٹی ءِ، این ای ڈی یونیورسٹی سے انجینئرنگ کنگ ءَ آں۔ آ کاینت، مئے کرا کیشیئر ءِ نوکری، مطلب، یار آپ ایک انجینئر ہو، آپ میرے پاس کیشیئر کی نوکری کرنے کے لیے؟ آ گوشی یار بینکنگ سیکٹر میں اسکوپ ہے، میں بینکنگ سیکٹر میں آنا۔ تو اگر باقی مردم پیداک آں، آیانا پورا مارکیٹ کیپچر کتا اور اچھا۔ پرائیویٹ سیکٹر ءِ توکا جابز باز آں۔ اچھا۔ پرائیویٹ سیکٹر ءِ توکا جابز باز آں، شمارا وتی کیریئر بنائینگی ہے، شمارا وتی سوشل لائف۔ بلے چاروکاں مرچی وسیم صاحب ادا نشتہ، گوشی پرائیویٹ سیکٹر جاب باز آں۔ بالکل۔ بیائے تا۔ بالکل۔ فیصل بالکل۔ بیائے تا۔ بالکل، مئے ہر سالہ مینجمنٹ ٹریننگ پروگرام میں آپ کہتے ہیں، ما چنتی تی rozi.pk ءَ بھی ایڈورٹائزمنٹ ڈلائینے، اچھا۔ ما وتی فیس بک ءِ وال ءِ سرا بھی دیاں، منی ما جو ہرچ مختلف واٹس ایپ گروپانی توکا ایڈ آں، ما آیانی توکا بھی ما اینا گوشاں کہ شما rozi.pk بلے اپلائی مکنے۔ ہمیشہ نا، اگر وسیم صاحب ما گپی بجنا، اے پیمی جو ایڈورٹائزمنٹ وغیرہ کایاں، بعض مردم ہمیں چیزا اپلائی نہ کناں، گوشی اے وتی پبلسٹی واسطہ کنگے آں، اشانا بس وتی کرا سی وی جمع دیگی، ما سی وی بروئے مارا ویسے بھی سلیکٹ نہ کناں۔ بعض مردم ہمیں چیزا سوچا اور اپلائی نہ کناں اے چیزے نہ، واسطہ۔ مئے کرا 2016 چہ 2023 تک ہر سالہ مینجمنٹ ٹریننگ پروگرام بھی، ٹھیک ہے نا، اور ہر سالہ ما تقریباً 60 ٹو 70 فریش گریجویٹ، اچھا۔ یعنی جو تازہ تازہ یونیورسٹی چہ پاس بیتا درتکگا، ما اچھا۔ آیانا ہائر کنے۔ مرچی ہما مردم مئے کرا آپریشن مینیجر نشتگاں، برانچ منیجرز نشتگاں۔ واو۔ ٹھیک ہے نا، ہیڈ آفس آ، آڈٹ ڈپارٹمنٹ آ نشتگاں، مارکیٹنگ ڈپارٹمنٹ آ نشتگاں۔ اگر ما آئی ءَ چی، جیسے فریش گریجویشن ہے تو گپ جاں۔ اگر ما آئی ءَ چی جال تیری لیول ءَ بیائیں، جیسے بالکل۔ ایجوکیشن ہے، مردم ہمیشہ نا کہ انو آج کل وانگ بھی باز گران ہے۔ انچو مردم گوشا کہ اگر ما انٹر کو دیما مو وت کوئی جاب بکنی، وتی مات پتانی سر برڈن مبی۔ بالکل۔ نی گڑا آیانی واسطہ بینکنگ سیکٹر کوئی انچیں جاب ہا کہ آ وتی وانگ ءِ گوما اور آئی ءَ کنٹینیو بھی بکنا؟ بالکل، مئے کرا چنتی ریلیشن شپ آفیسرز آں جو سیلز مارکیٹنگ ڈپارٹمنٹ ہے۔ اچھا۔ ٹھیک ہے نا، آئی ءِ توکا بھی ہائرنگ بھی، آئی ءِ توکا ما انٹرمیڈیٹ تعلیم تک بچکانا زیریں۔ اچھا۔ بلے آیانی توکا یک لمیٹڈ اسکوپ ہے۔ صحیح ہے، یک لمیٹڈ، جیسے مئے کرا پوزیشن ویکنٹ بنت، ما آئی ءَ پر کنگ ءِ واسطہ گڑا نی ما ایڈورٹائزمنٹ ءَ شروع کنیں۔ اچھا۔ ٹھیک ہے، باقی گریجویٹ مئے کرا ہر سالہ گریجویٹ ما تقریباً 60 ءَ چہ 70 صرف کراچی ءَ برو ما۔ صرف کراچی ءَ 60 ءَ چہ 70 ما چنتی فریش گریجویٹس ہائر کنے ہر مطلب سال۔ اے ایڈورٹائزمنٹ فیک نہ یا؟ بالکل بھی نہ، بالکل بھی نہ۔ ما وا اکا تک وتی واٹس ایپ گروپس آنی توکا اے لکھاں کہ شما روزی.pk ءَ بھی اپلائی مکنے تو شما ڈائریکٹ سی وی ءَ منا بدے۔ اچھا۔ شما ڈائریکٹ سی وی ءَ منا بدے، خاص کر منی اولڈ سٹی ایریا بچک، تاکہ ما اینا وت ریفر بکناں کہ بھئی منا وتی اولڈ سٹی ایریا واسطہ اولڈ سٹی ایریا بچکی لوٹاں۔ اگر فریش گریجویٹڈ مردم مارا چارگے ہیں جو آ لوٹگے کہ آ جاب بکنا، شریں بینکنگ سیکٹر پروتا، گڑا وسیم صاحب میں کرے نشتہ۔ وسیم صاحب، وتی فیس بک پیج بارو بگو، چے نام سر ہے؟ وسیم شاہ نام سر ہے۔ وسیم شاہ نام سر ہے، شما بروتا، مدے شما کانٹیکٹ بکنے تا، شریں، مطلب ایشا چیزی گو کہ پرائیویٹ سیکٹر جاب باز منندی دستا دستے دل سرا کنے کہ گورنمنٹ جاب مارا کدی برسی۔ انی گورنمنٹ والا وت گروگے مارا جاب کجا چرے؟ بالکل۔ اگر گورنمنٹ جاب داں بھی تو گورنمنٹ زیادہ سے زیادہ یک ڈپارٹمنٹ دی تو 150 یا 200 ویکنسیز دنتے۔ تئی لیاری ءِ 15 سے 20 لاکھ آبادی ہے، مردم پورا لیاری ہے، ملیر ءَ بچارے 10 سے 15 لاکھ آبادی ہے، تو اب 10 سے 15 لاکھ مردم یک ہی ٹائم تو سرکاری نوکری دات نہ کانا۔ تو شمارا پرائیویٹ سیکٹر نیمگا بھی آئے گے ضرورت ہے۔ اور سیکنڈ، اے چیزیں کہ ایکسپیرینس جو ہستے نا، آ تئی ڈگری ءَ چہ زیادہ ویلیو داری۔ بالکل۔ ٹھیک ہے نا؟ تو شما اے انتظار ءَ بھی مبایتاں کہ ما چنتی گریجویٹ ءَ رند ماسٹرز کنے نین ما نوکری پٹے یا انٹرمیڈیٹ ءَ رند ما گریجویشن، چنتی انٹرمیڈیٹ ءَ رند ما گریجویشن کنے نین ما سمجھا نہیں، ایج لوٹگے 25 سال تک، ایکسپیرینس لوٹگے 7 سال، کجا چی کارے؟ ہمیں تو سجے آئیں، تئی چنتی جب تو انٹرمیڈیٹ کو نا، تو جیسا ما وتی مثال دا کہ انٹرمیڈیٹ ءَ رند انشورنس فیلڈ ءِ توکا پترتا۔ بالکل۔ ٹھیک ہے نا؟ آئی ءِ مقصد چی تا؟ ایکسپیرینس گین کنگ۔ ٹھیک ہے نا؟ گریجویشن ءَ رند ما چنتی 3 سال ایکسپیرینس منا بوتگا، 2، 3 سال ہے۔ ٹھیک ہے؟ تو آ ما وتی ایکسپیرینس شو کو۔ تو ما ہمیں گوشوں کہ انٹرمیڈیٹ ءَ رند ایک چھوٹا موٹا، کوئی جاگہ انٹرنشپ، کوئی جاگہ مارکیٹنگ ڈپارٹمنٹ ءَ پارٹ ٹائم جاب کو۔ بینکنگ سیکٹر ءَ انٹرمیڈیٹ ءِ بعد انٹرنشپ بیتی؟ بالکل، بالکل، انٹرنشپ، تاکہ شمئے کرا یک ایکسپیرینس ہے، یک ایکسپیرینس گین بی بی، ٹھیک ہے۔ مرچاں تئی ایڈورٹائزمنٹ کائنتے، آئیے تو لکھے تھا باقاعدہ at least M B a qualification, اوشن تے ایٹ لیسٹ ایم بی اے۔ مرچاں تئی انٹرمیڈیٹ گریجویشن ءِ کوئی ویلیو ہی نیستے۔ بالکل۔ تو ہمیں کوشش بکنے تاکہ وتی انٹرمیڈیٹ ءِ رند اور گریجویشن ءِ رند وتی ایکسپیرینس ءَ بھی، تعلیم ءِ ساتھ ساتھ وتی ایکسپیرینس ءَ بھی کنٹینیو بکنے تاکہ شما یک سی وی ءِ توکا یک اثرے بہ بی۔ بالکل۔ یہ ہمیں کوشش کی، گریجویشن اور ساتھ میں ایک کا ایکسپیرینس، بھائی گریجویشن ابھی کیا ہے، 7 سال کا ایکسپیرینس۔ ما چنتی، میں جو مینجمنٹ ٹریننگ پروگرام بھی آئی ہے توکا ما کوئی ایکسپیرینس نہ لوٹے۔ وہاں کہ فریش گریجویٹ مارا لوٹی ود زیرو ایکسپیرینس۔ پروگرام چو بھی کمو آئی بارو مارا مینجمنٹ ٹریننگ پروگرام اے بھی کہ ما جو فریش گریجویٹس ہاں مختلف یونیورسٹیز ہے۔ پیسرا تو ما اے گتائی تھی کہ ما باقاعدہ وت شتگیں یونیورسٹیز آنی توکا آنگو چہ ما چنتی مردمانی انٹرویو کتا، ہمودا چہ سلیکشن کتگیں۔ اچھا۔ مرچاں اے ما ختم کتگیں، ما اے بالکل اوپن ایئر کتا کہ بھی ہرچی اپلائی کنگی فریش گریجویٹ آ، چاہے یہ سال 2 سال بھی بیتا، یعنی گریجویٹ کتگی اور جاب نہ ملتگی، آئی واسطہ بھی ما اے اوپن کتگی تاکہ آئی بھی اے جاب برسی۔ تو نی ما روزی.pk وتی فیصل بینک ویب سائٹ۔ کجام فیلڈ ہے؟ کوئی بھی، کوئی بھی، کوئی بھی، کوئی بھی، کوئی بھی گریجویشن بھی، بس تی کرا گریجویشن ڈگری بھی۔ اچھا۔ ٹھیک ہے، میں کرا بی بی اے والا بچک بھی کائنتے، میں کرا بی اے والا بھی کائنتے، میں کرا بی کام والا بھی کائنتے، میں کرا یعنی تقریباً آستے۔ اے بھی وپا آئی رنجا بھی مردم آئر ما تو شنی 2 ماہ ما ٹریننگ دے۔ 9 ماہ۔ 2 ماہ، 2 منتھس۔ 2 منتھس ما ٹریننگ دے، باقا ٹریننگ سینٹر توکا اے 2 ماہ چنتی مختلف جو میں سبجیکٹس ہاں، یعنی چنتی تھیوریکل اور پریکٹیکل۔ باقاعدہ جب یعنی تھیوری بھی وپا یعنی پریکٹیکل واسطہ۔ بالکل پیڈ بھی۔ یعنی سیلری، ہما روچی آئر با، ہما روچی کا یعنی سیلری اسٹارٹ بھی۔ ٹھیک ہے۔ اور 6 ماہ تک یعنی آ بھی پروبیشن پیریڈ بھی، 6 ماہ رند جب یعنی کنفرمیشن بھی، تو کنفرمیشن رند یعنی سیلری مزید بڑھی۔ یعنی جو فرسٹ ہائرنگ بھی ایشانی 33، 35,000 ہے، تو آئی رند جب چنتی 6 ماہ ایشانی کنفرمیشن بھی، 6 ماہ رند یعنی سیلری توکا مزید اضافہ بھی کنفرمیشن رند۔ تو 2 ماہ ٹریننگ رند نی ما ایشانا رادیں فیلڈ توکا مختلف برانچز توکا ما ایشانا ڈپلائڈ کنے تاکہ 4 ماہ آنگو کارا سکا۔ جب یعنی لائن منیجر مارا کنفرمیشن دا کہ بچک تیار ہیں، گڑا ما اینا کنفرم کنے۔ وتی کر۔ اگر بچک تیار نہیں، گڑا ما آئینی کنفرمیشن مزید ایکسٹینڈ کنے، 3 ماہ ما آئیے مزید دیں۔ مطلب سیلری پے بھائی؟ سیلری پے بھی، آئیے سیلری نہ اوشتی۔ ہر منتھ آئیے سیلری رسگیں، آئیے سیلری رسی، آئیے میڈیکل، اگر میرڈ ہے تو آئیے یعنی جن چکانی بھی میڈیکل، ٹھیک ہے؟ گڑا باز شر ہے۔ آئینی پروویڈنٹ فنڈ، آئینی گریجویٹی وغیرہ سجے رسی۔ یعنی کل چاروکا باز شری اپورچونیٹی مس مکنے تا۔ بالکل۔ اور صرف مئے بینک نا، فیصل بینک نا، ہر bank management training programme, state bank ءِ ریگولیٹری ریکوائرمنٹ ہے کہ بھئی، ہر سال یونیورسٹیز ءَ چہ ہزاروں تعداد ءَ گریجویٹ در کایاں۔ تو اشانا نوکری کئے داں؟ بالکل۔ تو اے تمام پرائیویٹ ادارہ آنی نیمگا چہ گورنمنٹ انسٹرکشنز آ کہ بھئی شما فریش گریجویٹ آنی واسطہ اپرچونیٹی پچ بکنے۔ تو صرف مئے بینک نہ، ہر بینک ءَ شما اگر کوئی لنکڈ ان یوز کنتے تو لنکڈ ان ءِ توکا اکثر بینکس وتی آئی ءَ دیگا بیتے باں کہ بھئی ما مینجمنٹ ٹریننگ پروگرام شروع کتگیں۔ تو ایشی ءَ چہ اے بھی کہ جو یونیورسٹیز ءَ چہ اکا گریجویٹ درائے گیا تو انہاں کوئی نہ کوئی جاگہ سیٹل بھی کنگی ہے۔ تو اے ہمیں پروگرام ءِ تحت ہر بینک ءِ ذمہ داری ہے کہ آ وتی مینجمنٹ ٹریننگ پروگرام ءَ شروع بکن۔ بالکل، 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 باز شری چیزی۔ مطلب اے جب 9 ماہ ٹریننگ، 2 ماہ ٹریننگ تو ہوئی ہلاس بھی آئی بعد جب کنفرم بیان تھی، آئی سیلری رینج چکا بھی؟ آئی چنتی جب آ بھی تھی آفر لیٹر بھی آئی توکا باقاعدہ لکھتا بھی کہ بھئی تئی اسٹارٹنگ سیلری ایک کرے، ٹھیک ہے؟ چیا ہر سال وفاقی بجٹ چینج بھی، بالکل۔ تو یک منیمم ویج ایر کنگ بھی۔ تو ہما منیمم ویج ءِ سرا آئینا ہائر کنا یا یہ چیز زیادہ ہائر کنا، ایر بھی، و پہ آئی رند گوشنتے کہ بھئی 6 ماہ رند آفٹر کنفرمیشن تئی سیلری ایکا بھی۔ تو آفر لیٹر توکا باقاعدہ درو چیز آ باں، باقی آئی جو سجے بینیفٹ رسگا باں، آ بھی آفر لیٹر توکا موجود باں۔ اگر کوئی فیل بھی تھی ٹریننگ آ گڑا آئی؟ فیل نہ با۔ فیل نہ با؟ فیل نہ با۔ بالکل، گلے چاروکا فیل بیگے بھی خطرہ نہیں۔ ہاں، ہاں، وت اگر دم بری یا کار کنو کہ نہ با۔ بالکل۔ وت اچھی 3 ماہ، 4 ماہ رند تنگ ہے کہ منا کار ہی نہ کنی۔ آ بر دیکھ رہے، باقی میں کرا فیل کرنے کے کوئی کانسیپٹ نہیں سے۔ نی من اے بگو سال ءِ توکا کجام مایا ہائرنگ کرے تو شما؟ ما اکثر تی چنتی نومبر دسمبر ءِ توکا مئے ایڈورٹائزمنٹ ڈال لینے ہوتی۔ مڈ آف نومبر یا اسٹارٹ آف دسمبر ہے۔ اچھا۔ گڑا مطلب انگا ٹائم استی۔ انگا ٹائم استی، بالکل گڑا گلے چاروکا ریڈی بہ بیتا۔ اور نی اشی علاوہ نو گوشا کوئی شعر بھی بھی۔ باز، باز جاب کو۔ نی مارا شعر ہی سنگی۔ یک بلوچی شعر ہے منی کہ تئی کندگ بچکندگ تئی لنٹانی پوری۔ تئی کندگ بچکندگ تئی لنٹانی پوری، بکاں تو ناز گراں ناز ترارا کرزی۔ یہ کئی پوئٹری اگر تمہارا بگوشے؟ اے منی وتی۔ تی وتی؟ باز زبردست۔ مطلب چو اچانک یہ پوئٹری کندگ کندگ تو کئی پوئٹری؟ کندگ کندگ بہ گیا تو میرے مائنڈ آ لگ گیا۔ شر، شر۔ اشی علاوہ کوئی غزل بھی بھی اگر من گوشے ترے یاد ہے؟ غزل وتی یا کسی دگری؟ اگر تئی استی تو وتی غزل سنائیں مارا۔ یہ غزل ہی استے بلے کمو برداشت کنگ کپی۔ گریتگے چم و اکگانا منی دوشی شپا۔ گریتگے چم و اکگانا منی دوشی شپا۔ داتا کمزات بددعائے ترا دوشی شپا۔ واہ۔ من و کولنجا تئی یاتا شپ و روچ بلے۔ من و کولنجا تئی یاتاں شپ و روچ بلے۔ ہاترا تئیگا سک گنوکی کتا دوشی شپا۔ ململے گندل ہم گرچنت منا کنٹگے وڑا۔ ململے گندل ہم گرچنت منا کنٹگے وڑا۔ منی پلپٹگے ہم مثال ء بچا دوشی شپا۔ واہ، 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 باز زبردست، باز زبردست۔ مطلب، اچو تو شرے شرے سنائینگ ء تے، اچانک غم والا چو اتکو۔ ما وہ کندگ ء تے بلے۔ بالکل۔ کمو ماحول چینج کنگ لوٹی۔ ماحول تو اچانک سیڈ بے یا وہ مارے شی تشریح بھی بگو کمو۔ اے نہ مارے تشریح لوٹی شی ہے۔ گریتگے چم و اکگانا منی دوشی شپا۔ یعنی، یک شپے بیتا جب یک شخصے اکگا بھی بیتا اور آئی چما چہ ارس بھی درگا بیتا۔ تو ہمیں ارسانا اور آئی اکگانا یک بددعائے آئی داتا۔ بددعا دے۔ بری بات۔ بری بات۔ لیکن من وا کولنجا تئی یاتاں شپ و روچ بلے۔ ہاترا تئیگا سک گنوکی کتا دوشی شپا۔ شی مردماں کسی اے یات تو نہ روتے دلا چے، بالکل۔ بلے کدی کدی یک شپے انچے کہتے کہ آ سک یات کے۔ تو آ شپا مردم گنوکی کنگا لگی۔ اچھا۔ گڑا ہاترا تئیگا سک گنوکی کتا دوشی شپا۔ بلے اے غلط ہے، اسٹارٹنگ ء بددعا دا۔ اسٹارٹنگ ءَ بددعا غلط ہے۔ غزل جو بی نا، غزل ءِ مقصد ہی ہمیش ہے کہ آئی ہر شعر پہلا شعر چہ ڈفرنٹ بی بی۔ نظم جو بی، اسٹارٹنگ میں چشی بددعا ہے۔ ایشی علاوہ نی ماحول چینج کنگی مارا۔ سیڈ تو مارا سنائی چشی مزنی بددعا ہے۔ ایشی علاوہ کوئی پوئٹری بی بی۔ ایشی علاوہ تئی، اگر اردو غزل ترا کوئی یاد ہی؟ اردو غزل۔ تئی وتی پسندیدہ غزل۔ منی وتی پسندیدہ غزل۔ سیڈ بی بی یا؟ سیڈ نہ۔ مسئلہ نہیں، سیڈ بی بی۔ دیکھا ہے زندگی میں ہم نے یہ آزما کے، دیکھا ہے زندگی میں ہم نے یہ آزما کے، دیتے ہیں یار دھوکا دل کے قریب آ کے۔ واہ، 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 واہ۔ اے ناخدا خدا کا کچھ خوف کھایا ہوتا، اے ناخدا خدا کا کچھ خوف کھایا ہوتا، کشتی میری ڈبو دی منزل کے پار آ کے۔ واہ، واہ، واہ۔ غم والا بھی یار کو مارا خوشی والے شکنی۔ خوشی۔ خوشی۔ شاعر کدی خوشی بیتا؟ خوشی۔ بسرا ہونا وہ۔ شاعر کدی خوشی بیتا؟ تو وت لکھے تو بلکہ وتی سنائی نہ گئے مارا۔ انہ، انہ، انہ۔ ما ایک خوشی والا ذہن ءَ کارگ لوٹگ ءَ اوں، چیا کہ شاعر کدی خوش نہ بی۔ اے، بلے میں کرے دے شاعر نشتہ اے کندگئی۔ بالکل۔ اے کندگئی۔ تو یا یک شعر ہے نا کہ شاعرانی واسطہ کہ غزل میں بندش و الفاظ ہی نہیں کافی۔ غزل میں بندش و الفاظ ہی نہیں کافی، جگر کا خون بھی کچھ چاہیے اثر کے لیے۔ واہ، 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 واہ۔ باز زبردست۔ شاعری اثر واسطہ جگر خون بھی لوٹی۔ تو شاعر کدی خوش نہ بی۔ ہے نا، یا گپی تو من یہ بگوش کہ تو گو کہ شاعر جو ہستی جو لکھا کدی خوش نہ با۔ اگر میں اکثر نوٹ کوتا غمگین، غمگین، غما پر رہا۔ تو منی طرح ایک شعر سنائے نا کہ جگر ہون۔ تو ہما یک آرٹس کونسل ءِ پروگرام یا تو یک مقرری آئی ءَ ہبر کو تو آئی ءَ ہمے کو کہ شاعری ءِ واسطہ نا دل ءِ توکا کمو درد بیگ لوٹی۔ دل ءَ مشتی بہ جا۔ جب تک دل ءِ توکا دی درد نہ بی تو کدی بھی۔ بلے دل ءِ درد شر نہیں، ہارٹ اٹیک۔ باز بہترین، وسیم صاحب تو اتکے میں مراگش اور میں نی بیتا میں مراگش واد ہلاس، میں گوشا میں مراگش واد ہلاس بیگے، بلے کسانی تئی وتی جندے کوئی پوئٹری بی بی تاکہ منی مراگش ہلاس بکنے۔ ما یک دعا ایں منی، بالکل، بالکل۔ کہ من مرادیگاں کہ منی شعر تہا، من مرادیگاں کہ منی شعرانی تہا، من مرادیگاں کہ منی شعرانی تہا کد سید گپ بجنت، کد بانل بگوشیت۔ واہ، واہ۔ صحیح۔ تو ایشی مطلب ایشی ہے کہ ما جب ما اسٹارٹ ما جب ترا گو نا کہ ما جب شاعری لکھاں تو ما سید نا بانل دشتیاری ءَ واناں تو من وتی شاعری پکا لگاں۔ تو منی یہ مراد ہیں کہ منی شعرانی تہا منی بھی شعر انچو بباں کہ مردم بسمجھا کہ سید گوشگ ءَ یا بانل دشتیاری لکھگ ءَ۔ بالکل، بالکل۔ اللہ بکا تی مراد جلدی پورا بی بی اور تی باز باز منتوار ایں تو مارے انچو کندی تو ماشاءاللہ باز خوش اخلاق ہے۔ Thank you, thank you. اور میں مراگش مرچی کی باز وش ہو، تی باز باز منتوار ایں تو تی قیمتی وقت مارا دا میں مراگش۔ میں بھی باز باز منتوار شما مارا انوائٹ کو اور وش نیوز ءِ باز باز منتواراں کہ آ چوشیں پلیٹ فارم پرووائڈ کنگ ءَ، چیا کہ ما کوئی سیلیبریٹی نہ ایں، ٹھیک ہے نا، اور سیلیبریٹی نہ بیگ ءِ باوجود مرچی ما ادا نشتگیں تو یہ وش نیوز والے آنی مہربانی ہے کہ آ نوجوان نسل ءَ اور نوکیں چہرے آناں چانس دیگ ءَ کہ آ بیایاں وتی خیالاتاں اور وتی ایکسپیرینس ءَ ادا شیئر بکناں تاکہ آئی ءَ چہ مردم بسکاں۔ بالکل، thank you so much. Thank you. گلیں چاروکاں، انچو کہ شما اشکت وسیم صاحب ءِ شعر و شاعری، پوئٹری، اشی ایکسپیرینس، انو مئے مراگش بوتہ وہد ہلاس، نوں گڑا شمارا دئیگی وتی ہوسٹار اجازت، انچو ما دعاں گوں وتی مراگش اسٹارٹ کنی، گڑا انچو شمئے واسطہ دعا کنی، مراگش ہلاس ہم کنی۔ وش بباتے، خوش بباتے، گوں وشی گرنچ بباتے، نوں وتی بدیت وتی ہوسٹار اجازت۔ السلام علیکم، اللہ نگہبان۔